كدنيو عسكر كنا بغلخكر كدنيو عسكر كنا بغلخكر باطل تا مو جواب کرے ہمیشہ پا میدان دا عمر او دا خالد ابنی والد یو لارویان دا عمر او دا خالد ابنی والد یو لارویان من یو معسكر دا ابو حنیفة النعمان اغا مظلوم امام امام ابو حنیف رحمت اللہ علیہ رمضب پکلکا دفعو کئی مخالفین تای پکلکا ادری گئی الحمدللہ کہ کم دلائل رمضب دتائی تا پارما بین کری دی اغا مہی روائی اغا پا میدان کی پکار باندی راو علی رمضما ناسونا تمنی دا ہر سیکلو دفع دا مذہب کرل موتر پادر موزب زب ہو نہ کاؤ افراد نہ تفرید او نہ منگلر تعصب ہو منگلر الحمدللہ خاقوی ایمان قدیمیو اسکر دنا بغا لکر قدیمیو اسکر دنا بغا لکر ما تجي مشرك واي ما دا اشتراك خايا واحد او لا شريك باندي ايمان لارم صاحبا وي دا فتنة دي خفالك لراوي خاما لامتي قسم دا حاجت نشتا شاهدان لارم صاحبا جي ما تغلط واي او خبل زان محمد اكري جي ما تغلط واي او خبل زان محمد اكري دلیل بدر نغوارم سوال آسان لرم صاحبا قدیمیو اسکر دنا بغا لخکر قدیمیو اسکر دنا بغا لخکر باطل تا مو جواب کرے ہمیشہ پا میدان دا عمر او دا خالد ابنی والد یو لارویان دا عمر او دا خالد ابنی والد یو لارویان من یو معسكر دا ابو حنیفة النعمان ہر سیکلو دی پا دا مذہب کرل موتر پا در موزب زب ہو نہ کاؤ افراد نہ تفرید او نہ منگلر تعصب ہو منگلر الحمدللہ خاقوی ایمان قدیمیو اسکر دنا بغا لخکر قدیمیو اسکر دنا بغا لخکر زان نرات گران دزل درمان دے حن پیات قربان شمتری ناسم رقا دردان دے حن پیات منم چپا نڑائی کی داد سلور مذہب حق دی پٹولو کی غختل قہرمان دے حن پیات سنگر وائی تردین لوی دلیل او برہان نشتا سلف نتر خلاف جاویدان دے حن پیات قدیمیو اسکر دنا بغا لخکر قدیمیو اسکر دنا بغا لخکر باطل تا مو جواب کرے ہمیشہ پا میدان دا عمر او دا خالد ابنی والد یو لارویان دا عمر او دا خالد ابنی والد یو لارویان من یو معسكر دا ابو حنیفة النعمان ہر سیکلو دی پا دا مذہب کرل موتر پا در موزب زب ہو نہ کاؤ افراد نہ تفرید او نہ منگلر تعصب ہو منگلر الحمدللہ خاقوی ایمان قدیمیو اسکر دنا بغا لخکر قدیمیو اسکر دنا بغا لخکر دا دن لپارا منور کڑی ڈیر دی شاہیدان دا دن لپارا منور کڑی ڈیر دی شاہیدان ہم خکولی دنگ زوانے ایک لال پاک دن بندی قربان دا عمر او دا علی او دا عثمان نتر دا اوسا شہید غلام حضرت صاحب او گران مفتی نومان
شهید خواجه صاحب مبارک با مونگ نهیر نشی بشمیر علماء دا حنفیت دا گولستان مولوی صفی الله حیات الدین سبلا مزارا مولوی فیض احمد او دا اورا نسخ لی گولان او دا اورا نسخ لی گولان دیو اسکر دنا بغالخ کر دنیو اسکر دنا بغالخ کر باطل تا مو جواب کرے ہمیشہ پا میدان دا عمر او دا خالد ابن والد یو لارویان دا عمر او دا خالد ابن والد یو لارویان مون یو مو عسکر دا ابو حنیفة النعمان ہر سیکلو دفاع دا مذہب کرل مو در پدر مو زب زب ہو نہ کاؤو افراد نہ تفرید او نہ منگلرو تعصب ہو منگلرو الحمدللہ خاقوی ایمان تدینیو اسکر دنا بغالخ کر تدینیو اسکر دنا بغالخ کر دنیو اسکر دنا بغالخ کر